خبرارا پدا ذہن تو کا تازہ دار کے واسطہ قرآن پاک میں یہ بری ہم یہ آیتانی ترجمہ اس میں خدمت پیش کنا. اللہ فرمان کنتین یا ایھا الذین آمنوا لا تخونوا اللہ والرسول. اے ہما کساں کے شما ایمان آرتا خیانت مکنے اللہ ہے اور خیانت مکنے رسول اللہ ہے. وَتَخُونُوا أَمَانَاتِكُمْ وَخِيَانَتْ مَكْنِ وَتِي أَمَانَتَانِ تَحَا وَأَنْتُمْ تَعْلَمُونَ. وحالانکہ شمارا معلوم ہے کہ خیانت یک باز خرابی چیزیں. وَعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ. اور شریعہ یہ برار بزان شما کہ شمع مال شمع اولاد کے استے مزنی آزمائشیاں شمع واسطہ مزنی امتحانن شمع واسطہ. چوم بھی کی امتحان تو کا مال و اولاد ہے محبت تو کا گرفتار بے اور امانتانی تو کا پروردگارے کا خیانت بکنے. اور اگر یہ امتحان تو کا شما ثابت قدم بیتے درد کے اللہ امانتانی تو کا خیانت نکو گڑا یاد بکا وان اللہ عندہ اجر عظیم. بے شک اللہ تبارک و تعالی گورا گورا مزنے مزد شمے واسطہ موجود ہیں. مزنے اجر اللہ شمارا نصیب کنتے ہیں. مزنے ثواب اللہ شمارا نصیب کنتے ہیں. تو مسئلہ ذہن تو کا تازہ بھی شمے گا کہ پروردگار ذوالجلال حکم دے گئے کہ امانتانہ صحیح طریقے سرا ادا بکنے اور خیانت مکنے. نگو خدایا خیانت بکنے نگو رسولا خیانت بکنے نگ نگو مردمانی گو خیانت بکنے نگو خدایا و مسلمانانی گو خیانت بکنے نگو کافرانی گو خیانت بکنے نگو وطیگانی گو خیانت بکنے نگو درامدانی گو خیانت بکنے. خداوند ذوالجلالہ را خیانت پسند نے دستار ہوتی بروک کے دست بھی خیانت مکان چمارا بروک کے تی چم بھی خیانت مکان زبان آرا بروک تا کے تی زبان بھی خیانت مکان پاد آرا بروک کے تی پاد بھی خیانت مکان. یاد بکا یہ تمامی چیزانی سر پورا پورا کنٹرول ایر بکا نظم ایر بکا تاکہ یہ خیانت مکننتے شریعت دائرہ پابند ببنتے. ورنہ قیامت روچا پروردگار ذوالجلال یک یک کئی چیزاں چے سوال کنتے. روز محشر ہر نہاں پیدا شواد روز محشر ہر نہاں پیدا شواد خود بخود ہر مجرم رسوا شواد خود بخود ہر مجرم رسوا شواد. قیامت روچا تمامی چیری چیز کہ تو خیانت کو تو بیتگا مردمانی نظران چی تو پوشیدہ بیتگے مردمانی نظران چی پوشیدہ بیتگے لیکن اللہ دیمتی خیانت ظاہر بیتگا. قیامت روچا اللہ تعالیٰ تی تمامی جرمانہ مخلوق دیمت ظاہر کنتے تمام خائن مردم مجرم مردم آروچی سر بازار محشر تو کا رسوا بینتے تمامی مخلوق کے استے ذلیل و خوار بیتے خائن مخلوق رسوا بھی خیانت کار مجرم کے استا آروچی رسوا بینتے. اور تیوتی ہمیں تمام آزا گواہی دے گا لگنتے دست شاہدی دا کہ ما فلان فلان دوزی کو تا فلان فلان خیانت کو تا لنٹ ہم گشنتی کہ فلان فلان ناجائزی جا گیا من ہی لنٹ کے سیر بھی تگام بوسا دات گیش. تو تمامی گویا چمش گواہی دیا کہ ما فلان ناجائزی چیزانا دستا
پاد گواہی دیا فلاں نا جائزیں کش کا شتگوں غرض کے ایتمانی جرم ظاہر بیا مقصد شے کہ اللہ وتی نبی محمد امت دوستی آن لوٹی کہ منی حبیب امت قیامت روچا رسوا بی بی آن لوٹی کہ منی محمد امت قیامت روچا ذلیل بی بی لہذا آیا نہ سوج دے گئے کیا ہے منی محبوبی رسول امتا بچارے قیامت روچا وطار رسوا مکنے وطار زلیل مکنے کہ شمے رسوائی آچی منی حبیب محمد دلارا صدمہ رسی کہ تمامی محشر میدانہ مشہور بیتی کہ محمد امتی کے چو رسوائی لہذا من شمہ رسوج دیا کہ تمامی خرابیاں چی وطار بے بچائی نے پرہیز بکنے اور خیانتا چی وطار دور بدارتا خداوند ذوالجلال اور محمد الرسول اللہ کو یا خیانت مکنے خیانت ہم آوادی بے بیتے کہ دل تو کا محبت دنیا پیدا بھی بی دنیا مال و اولاد مانا چاہیے دنیا محبت وقت کے قلب تو کا پیدا بیتے تو ہمیں محبت دنیا مردوں مارا ذلیل کنتے دل مردوں میں سخت بھی دل مردوں میں سخت بھی نہ آئیے سرا قرآن اثر کنتے نہ آئیے سرا واضح اثر کنتے نہ آئیے سرا نصیحت اثر کنتے آئیے رہے چا سر نہ کنتے اور آئیے قساوت قلبی آئیے رہا آخر باب جہنم رسینی لہذا محبت دنیا ہچی وطی دلار فارغ بکنے اور اللہ اور اللہ رسول محبت پیدا بکنے حدیث تو کات کا روایت حدیث ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام یک روچی نشتگت حدیث بیان کنگایا واز بیان کنگایا خیال بکنے ما و شما گوش داروک بے بان صحابہ گوش داروک بے بان صحابہ کے رسول روح روشنے سرا چو مثل پروانے گا قربان بیو کتا اور واز کنوک بھی تی خود دردانگی نبی محمد الرسول اللہ کلام بیان بکنتی پروردگار ذوالجلالے گا گڑا کجام بدبختی کیا یہ دل نرم مبیا یہ چما چی عرص مرچی فرمائی نیتے فبکا غیر اسامت ابن زیدن تمامی مجلس تو کا یکی چم بھی ہوشک نیتا تمامی مجمع زار و قطار گری وگایا کٹ چار سا پر بیتا رش چار سا تر بیتا سوائے یک صحابی ایک نام انتی اسامہ ابن زید رضی اللہ تعالیٰ عنہ یکی آ مرد میں چمکے اسا کم کے نمبگ ہم نبیتا ای بیچارے گا دی کہ تمامی دنیا گرے و گئی تمامی دنیا فریاد کر گئی تمامی صحابہ زار و قطار گرے و گایا ارے من چونی بدبختیاں کہ منی چمہ چے عرص نرچی فوراً کزان رسول اللہ دے مکونڈ جتنیش مجھے اشکو الیک یا رسول اللہ واجہ منا رہا یک عرض یستی یک شکایتی یستی یک گلہی یستی اور ہما گلہ واسطہ منتی در خدمت نزدیک اتکو حضور فرمان کو چی گلہی ترارا چی شکایتی ترارا کجا حبر شکایت کنے عرض کو مل قسوت قلبی اے حبر گلا من کن گایا کہ منی دل چو مثل سنگے پہ ما سختے منی دل چو سنگے پہ ما سختے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچار ایتی بیان ہنچی بیان تا کہ نہ کسانی پشکتا نہ مزنی پشکتا نہ پیری پشکتا نہ ورنا پشکتا تی بیان عشق لگے گوم ادرستانی چمانی عرص جارین لیکن یکی منی بدبختا کہ منی دل سختی آچی منی چمانی عرص نرچ گایا یا رسول اللہ منہ جلدی علاج بکا گھر نہ من برباد بھی تو حضور انور صلی اللہ علیہ وسلم فوراً وطی دست مبارک آر زورتا یہ سینے سرائیر کو آئیے دل سرائیر کو اور فرمائیں تھی او خروج یا دو اللہ او خروج یا دو اللہ اے دشمن خدا چری دلا چی جلدی درا برو اے عدو خدا چری دلا چی جلدی آئی درا برو اور خالی بکئی دلا رہا ہے دشمن خدا
دوبارہ حضور زبان مبارکہ چیرے جملہ درد کندنی کے سہمی برا گوشک نلک کی تگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ حضرت زید ابن اسامہ چو مثل حور پہ مگری وگا لگ گئے رندہ حضور فرمان کو فرمائنی تھی جمود العین مل قسوت القلب وقسوت القلب مل کثرت الذنوب حضور فرمان کو اے منی صحابیا چمانی خشک بیگ عرصے در نیا یگ نشانی دل سخت بیگے اور دل سخت بیتی چا بازیں گناہاں چے بازیں گناہاں نی کنگا انسان دل چو سنگے پیما سخت تر ری اور دل سخت بیگا چے آئیے سرا نہ قرآن اثر کنتے نہ وعظ اثر کنتے اور دنیا محبت وجہ چے تمامی دل بیکار بھی رو تو مل دستش سینے سرا ایر کو منگو خروجی آدو واللہ اے دشمن خدا اے پلیتیں دنیا محبت درائے منی شر صحابی دلا چے اللہ منی دعا قبول کو محبت دنیا چے دلا چے درد محبت خدا اور رسول دل تو کا قائم دی اور آئی وجہ چے دل تو کا نرمی پیدا دی نی بیچاری صحابیہ کے عرصے بند نبا بیچارے عزیزان محترم دنیا چونے گندے چیزیں دنیا چونے خرابیں چیزیں دنیا محبت مردمار کور کنتے اور انسان گناہانی تو کا مبتلا بیتے انسان ہمیں سمجھی کہ من گناہ کن گایا من شراب ور گایا من جوا جن گایا من زنا کن گایا اور روچ برو چنگا اللہ منارا برز برانے منی دولت گیش بیانے منی عزت گیش بیانے منی بنگلہ گیش بیانا ہمیں سمجھیتے کہ شاید خدا ہے برا منی عزت مزنے منی درجہ مزنے اگر منی ای عمل خرابی عمل بھی بیتے نیتا تو اللہ منہ برز نہ برتگا اللہ منہ ضرور جہلا دور داتگا من روچ بروچ برز روانا روچ بروچ بلند بیانا روچ بروچ منی کاروبار زیادہ بیانا دولت دنیا منی زیادہ بیانے تیشی مانا ہمشے کہ منی شراب ورگایا ہی خدا یارا دوستے منی جوا یارا جنگایا خدا یارا پسندے منی ظلم زیادتی کنگایا خدا یارا پسندے منی خیانت کنگایا پروردگارا پسندے شاید کہ منی کشک پا خدا یا دوست بھی تے فمشکا اللہ منہ روز پا روز بلند کنگے لیکن اے نادان ارم معلوم نے کہ خدا سنت چیئے اے نادان نزانتے کہ اللہ سنت چیئے ارے بدبختر فرصت نبی کہ تو قرآن پچکنے بچارے کہ اللہ قانون تر معلوم بھی گوشدار اللہ سورہ انعام پنچمی رکوع فرمان کنگے فلما نسو ما ذکرو به ہما پاکیزیں حبر کے آیا نی گوما ای انسانا نہ نصیحت کنک بیتا قرآن گوما چیزیں کشکشانا صراط مستقیم پیدا رکھ بیتا کہ ای کشکا بروے ای راہ بروے خدا چشما راضی بھی ای غلطی راہ مروے اللہ ناراض بھی وقتی کہ انسان ای حبرانا بی آل کام ای حبرانا پس پشت دور دن ای حبرانی سرا عمل نکنتے نفس غلام بیتے دنیا اے گویا عاشق بیتے تو اللہ فرمینی نیمنی قانون چین ففتحنا علیہم ابواب کل شئی گڑا نہیں منے اللہ چیکنا مندی کے اشیارہ نصیت بیتا اشیارہ سمجھائیں نگ بیتا اشیارہ واز و نصیت بیتا صحب و بیگا اشیارہ قرآن بیان کا نگ بیتا اشیارہ دیما اے انگام ہوش نکنتے وہ تی غلطی راہا یلا ندنتے نی منے اللہ چیکنا کہ نعمتانی دروازہ گا رزق دروازہ گا اشیارہ سرا بالکل پچکنا ہر نعمگا چی دولت کہتے ہر نعمگا چی ذر رچنتے ہر نعمگا چی عزت رسیتے روز بروز برز بیان بھی رو ہنچو مغرور تری دولت نشیتو کا کہ گناہ روز بروز زیادہ کنان بھی رو غلطی روز بروز زیادہ کنان بھی رو تیسرا مجلسات کا دو حبر عشم کتگینی مجلسانی تو کا بھی شریک نبی تیسرا اگر نیت کا مجلس آنی تو کا لیکن یکی حال داتا کہ ایڈولے مجلسی بیتا تو خاموش بیتا لیکن یہ روچ بروچ کے مزن بیان بھی دولت زیادہ بیان بھی نی اللہ کلام آرہا اللہ مجلس آنا کلا گرگا لگی
تو اللہ تعالیٰ فرمائے نہیں ایتی چیزیں ای واسطے کہ منی قانون ہے کہ تاکہ من تمام دولت ہیں اسی طرح پچ بکنا دنیا ہے تمامی خزانہ ہیں اسی طرح من پچ بکنا روز بروز ہی بلند بیان بی بی برو تاکہ شرعی سرا گناہ ہے گویا گرداب تو کا گرفتار بی بی حتی اذا فرحو بما اوتو وقت کے ہی ہما منزلہ کہاں رسان کے وتی خوشی انتہائی مقام کایا رسن تھے وتی عیش آخری درجہ کایا رسن تھے ہما نعمتانی وجہ کے شانہ نصیب بھی تگا ہما عزت کے شانہ فی الحال نصیب بھی تا دنیا تو کا اللہ فرمائنی اخذناہم بغتتن فاذا ہم مبلسون گڑا اناگا یبری غیبہ چی منی شامات شانہ لگی تھے اناگا غیبہ چی منی شہمات شانہ لگی تھے یکی شہمات گوم جہنم واصل بینتی بچارے ارے خوش مبی ای نعمتانی سرا خوش مبی ای دنیا ای دولتانی سرا خوش مبی ای فانی ای لذتانی سرا کہ ماں اگرچہ گناہ کن گئے ماں اگرچہ بدکاری کن گئے ماں اگرچہ غلطی راہ رو گئے پدا بھی پروردگار ذوالجلال روچ بروچ مارا برز بر گئے اللہ بتا روچ بروچ مارا نعمت دے گئے اچھے بزا میں ایک عشق صحیح ہے میں ایک راہ صحیح ہے چریشیا چھ مغرور میں بے دھوکے تو کا میں آئے اللہ تعالیٰ چھو مبی کہ وہ تھی غیب شہمات رہ بدنتے اور ای شہمات مرد مارا جہنم ببارت برسی نہیں سمجھے تو کا آئے گلوٹی ہاں کہ مسئلہ چیئے اور ماں چیئے سمجھے تو عزیز محترم تو بزا زانگ لوٹی کہ گناہ آخر گناہیں خیانت آخر خیانتیں جرم آخر جرمیں لہذا اشیئے تو کا شمارہ ہر صورت شریعت پابند بے اگلوٹی نہ شراب پشمے ورگا حلال بیتے نہ جوا جنک پشمے وجہ چھے حلال بیتے نہ زنا کنک پشمے وجہ چھے حلال بیتے کہ چونکہ شما ایک آرانی تو کا گرفتار ہے اور شما سر فوراً عذاب نے آئے گئے روچ بروچ شما عیش و عشرت زیادہ بیانا دولت زیادہ بیانے اسی سر مغرور مبے بلکہ انگا شمارہ ترسگ لوٹی ای فرمان پروردگارے نیم شما دیم اب عرض کنا کہ ہما شرابی کہ آ ام الخبائث خرابی چیزیں پلیتی چیزیں گندئی چیزیں آئیے متعلقہ بیا بچار کے میں گوشوں میں محبوب رسول چی فرمان کنتے حضور انور صلی اللہ علیہ وسلم ارشاد گوش بیدار تاکہ معلوم بھی بیمارہ شمارہ کے چونے گندئی عادتیں سلیں عادتیں اسی ورگا چی خدا راضی نبی بلکہ جہنم آس زیادہ تیز بیتے قرآن آیت وہ موجود ہیں اللہ فرمائے نہیں کہ اشیاء چی پرہیز بکنے لیکن بیائے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیثہ رگوش بدار تاکہ نفرت دل تو کا پیدا بھی اور شراب یک قطرہ یہ بھی نزدیک انسان مرو حضور فرمائے نہیں تھی ارشاد فرمائے نہیں تھی اذا شرب العبد الخمر خرج منه الإيمان فكان فوق رأسه كالذلة فإذا فرغ من ذلك العمل رجع إليه الإيمان بخاری شریف حدیث ابو ہریرہ حدیث راوی حضور ارشاد کہ یک مرد میں زنا بکا یا یک مرد میں کہ شراب ہوا ہما حالتا کیا زنا ہے تو کا مبتلائیں ہما حالتا کیا شراب نوشی ہے تو کا مبتلائیں ایمان چاہیے وجود آچے در کہتے ہیں خرج الایمان ایمان در کہتے چرائیے وجود آچے اور اگر ہمیں حالت زنا یا بیمیری اور اگر ہمیں شراب ورگے تو کا بیمیری بغیر ایمان ابزا مرتا ایمان در کے کجا رہتے سرے بانا چو مثل جمبرے اور سائے گے گا داری تے تاکہ انسان گنہ گارے چری گناہا چے فارغ بھی بھی یا شرابی شراب آرانی بند بکان ششنگ مشگاں برو ایر بکان یہ عمل آچے کہ فارغ بیتے نی ایمان دوبارہ آئیے وجود تو کا کہتے ایمان آر نفرت چما وجود آچے کہ زناکار بی بی ایمان آر نفرت چما وجود آچے کہ شراب بوارتے ایمان آر نفرت چرا وجود آچے کہ جوا بجنتے
ایمان آر نفرتی چرا وجود آچے کہ خیانت کار بی بی ایمان آر نفرتی چرا وجود آچے کہ ظالم بی بی پروردگار ذوالجلال ایمان آر وجود آچے کشی اور وقتے کہ چری چیز آچے باز کہے چری ظلم آچے باز کہے چری شراب نوشی آچے باز کہے جوا جنگ آچے باز کہے گندے عمل آچے باز کہے فارغ کے دیتے ببرکت عقل میا محمد اے گا ایمان دوبارہ وجود تو کا روتے اندازہ بکنے ماں و شما کے چونے گندے خصلت چونے گندے عملن دیکھیے حدیثیتوں کا حضور فرمائے نی یا کا و شربل خمرے اے منی امتی شراب ورگا چی وطارا دور بیدار خبردار شراب بو بھی ترا ملگی فَإِنَّ فِي شُرْبِهَا عَشْرُ خِصَالٍ شراب ورگا چی دہ خراب خصلت تی تو کا پیدا بیتے دہ خراب عادت تی تو کا پیدا بیتے اور ہمیں عادت کیا ستے انسان آرہ تباہ کننتے کو جان دہیں عادت یکیشنی انہو ازا شرب الخمرہ یسیر بمنزلت المجنون اولی عشے کے وقت یک مرد میں شراب وارتی آئیے عقل روتی آ مجنون بھی دیوانہ بھی آئیے ترگ آئیے گردگ آئیے حبر ہنچے رنگیا بینتے کہ چک بھی آئیے رکلاغ زیرنتے چک بھی آئیے سرکندنتے مردم آئیے رکلاغ زیرنتے کہ آج مثل گنوک اور دیوانگانی پیما بھی یک خرابی ویشی دومی عشے انہا مذهبة للعقل ومتلفة للمال دومی شے کہ عقل رو گے گوما گومتی مال بھی برباد بھی شراب ترہ مفتہ نرسی آخر تو بازی پیسے خرچ کنے پریوتی نشائے پورا کنے گے واسطہ نشائے پورا کنے گے واسطہ وتی مالا را برباد کنے مالا را ضائع کنے ای نشائے وقتی چسکا ترہ لگی تھی تی چوتی چکانی پرواہ نہ دارے چک تی گویا ہم شام بہنتی لیکن ترہ وتی شراب شیشہ گلوٹی سہمی خرابی ان شربہ سبب للعداوت بین الاخوان والاصدقاء سہمیشے کہ شراب ورگا چی آخر کار عداوت و دشمنی ہے توما ربزا تو کشے درمیان دوستانی درمیان عزیزانی درمیان شراب تو کا نشے تو کا بہتر سد نیستی یکیہ ہی زاد ہے یکیہ رزاد ہے تو آخر چند روچہ برداشت کنا آخر کار آچہ تو بیزار بہنتی تی دشمن بہنتی اور تو بزا وطی دوست وطی عزیز بہمی شراب وجہ چی عزوت ناراض کتم قرآن تو کا بھی اللہ تعالی ہمیں فرمان کنتے ہیں کہ شیطان مرضی ہمیشہ کہ شراب ذریعہ چشم درمیان عداوت و بغض پیدا بکنائنی دشمنی پیدا بکنائنی چارمی خرابی شراب ایشے الا شربا یمنع عن ذکر اللہ شراب ورگا چے انسان چے خدا یاد آچے غافل بھی تے انسان وطی سدہ نبی خدا یاد آچے غافل بھی معلوم نبی آیا را کہ کدی نماز ٹیم بھی تو کدی نماز ٹیم گس آیا ہوش نیستے مدہوشی نماز آچے غافل بھی ذکر آچے غافل بھی درود آچے غافل بھی تلاوت آچے غافل بھی شراب آیا را چے تمامی گویا کہ ذکر و اذکار آچے فراموش کنائنی تے پنچمی خرابی ایشے ان شربها يحمله على الزنا شراب ورگ پنچمی خرابی ایشے کہ شراب ورگا چے انسان وجود تو کا گرمی پیدا بھی تے اور ای گرمی آ یارا یکی وجود تو کا گرمی پیدا بھی دومی عقل و ہوش بھی شتا گڑا ماں تو گہارے تو کا تمیز نکلتے ہنچے جاگیا رو دست جنتے کہ وطا جہنم آ سے اقدار کنتے عزیزان محترم چشمی خرابی انا مفتاح کل شر لانه اذا شرب الخمر سهل عليه جميع المعاصی حضور فرمائنی تین کہ ششمی ایشے کہ شراب تمام گناہانی چابیے کنجیے
تو وقت ایک اشارہ ہوا بزا کنجی طرف گناہانی دستات کا ہر گناہی کی تو پیشہ نہ کتا شرابا چی رندرو شروع بینتی وس ول ول وسا بیا ہفت میں گویا کے جرم چی بھی تھی خرابی چی بھی تھی انا یوزی حفظتہ ہما ششی فرشتہ کے شکو روش اللہ تی ہمراہ کتگا کے تی حفاظت بکنا تی نگہداشت بکنا تی گوما ہمراہ بے با استی شراب بدی بوا چی آیا نئی زارسی ادور دور بیان بنچتو پشتا ہٹان بنچتو ہشتمیشی انہو وجب علیہ الحد سمانی نجلدتن شراب ورگا چی تو شریعت سزائے حقدار بے اور شریعت حکم مطابق اترارا ہشتاد چابک لگگ لوٹی ہشتاد درہ ہشتاد چابک درینگی بڑے سرتے گا ترندین دستانی گو مجنگ بیتے اور ایتی بڑ کے استے ترقی تی ہون شمسگا لگی ہشتاد چابک نومی شی انہو غلق باب السماء علی نفسہ تو بزا شراب ورگا چی آسمان دروازک وطی سرا بند کتا ای واسطہ بند کتا کہ دروازک دو آسمان یک دروازگی آچی تیرتی نیکی عمل سر کپا برزا اور دیگی دروازگی آچی تیر اس کی ایر کپ گئیں تو بزا ہما دروازک وطی بند کو کہ تی نیکی عمل برزا سر بکپا یک نیکی عمل تی خدا اگر قبول نبی دا کی شرابا چی توبا نکنے تو بزا نیکی عملانی دروازک وطی سرا بند کو چل یک برے شراب اگر تو برے چل روچائی دروازک پچ نبی چل روچ تکی دروازک بندیں دا کی توبہ نہ کنے اے بندہ خدا دہمی چیزی دہمی اور آخری انہو مخاطر علی نفسی دہمی چیزی شے کہ آئیے دل تو کا ہما یقین کی ایمان موجودت ہما یقین کی اسلام موجودت کہ منی رب اللہ ہیں منی نبی محمد ہیں موترن پدا زندگ بے اکبر حقی خدا دیما حساب و کتاب بر حقی گڑا ای چیز کیا استے آئیے دل تو کا شک کے تو کا کبھی کہ نزانہ باری جست پرس قیامت ابھی کے نبی باری ماں میرے پدا زندگ بے کے نبی بلکہ ام اللہ نی گپن بلکہ ماں قیامت پدا زندگ نبی بلکہ دیکھ جست پرس مارا نبی جنت و دوزخ بلکہ نیستے ہمیں چکرے تو کا بھی ترسیں کہ شاید موت وقت ایڈو لے مردمارا کلمہ نصیب مبی چوشے مردمارا موت وقت کلمہ نصیب مبی آ ہمیں فکر تو کا بھی تے ہمیں خیال تو کا بھی تے کہ ای ودی ہم شاعر یک کے بیاری منارا شراب یک گویا گلاس بواری نی آئی ودی بھی شراب چکر تو کا بھی پرچے زندگی تو کا ہر چیز خیال تو بے زندگی تو کا ہر چیز فکر تو بے تو ہما وقت ہما چیز طرح موت وقت بھی یاد کہتے موت وقت بھی ہما یارا یاد کنے عزیزان محترم اگر ترا چکو عزیز دوستا تو موت وقت چمتی وانگو ترنتی تو ہر کس گوشی وتی چکے چار اگائشی دل بندے گوشی وتی براتے چار اگائشی دل بندے گوشی وتی عزیز چار اگائشی دل بندے رواں گراں کار اندے میں اوشتاری ننتی تو ہمیں پیما ہر چیز یہ گویا کہ ترا ہر گویا تی دل آئیے واسا بند بیتے ترا محبت بیتے آئیے زندگانی تو کا موت وقت بھی تو ہمارے خیال ہے تو کا بے چنانچہ یکی متعلقہ گشتے کہ یک شخصی آئی آرہ گوش گویا گانا بجانے تو کا مزنی شوق و محبتی بیتا گانا بجانے تو کا مزنی شوق و محبتی بیتا لیکن موت وقت بھی ایک خاص شاعر یہ شاعر مدام ششتا گوش لاشتگا موت وقت بھی نیشی گوش کی استا منتظران کہ ہما گانا کدی بھی لگی کہ من گوش بیدارانی انگو رانگ اور چار گئیں چنگو نفس درائے گئیں مردم کیا استا حیران ہے کہ چیا جنگو آنگ اور چاری یکا یہ چکیا گو کہ ہو اسی ہمیشہ فلان گانا گوش داشتا مرچی نہیں یہاں یہ زنا لوٹی اسی سا نسی دی دان کی گانا ہے گوش نداری فوراں یک گویا کونو اکارا یک ریکارڈ اکارا ہما گانا ہے ہما شاعر ہے گا کہ شیر دوست بھی تا مدام جتے گی ہما یہ دیما جنگا لگ گنتے ایک گانا ہے دا توار کرنے گئے شیر سکون دس گئے ایک گانا ہے دا توار کرنے گئے شیر سکون دس گئے تاکہ ہمیں گانا ہے سرا اسی سا حدر کہتے گوش نیشی جاگا کجا بھی کلمہ نصیب نبی شیارا گانا ہے گوش دار گا روح در کے پرچے کی اشیا محبت کو گانا ہے گوما بیتا ہمیں پیما یک درویشی اوشتا تگت وطی گویا کے یک شہری اتہا دگندی یک جنی آدمی پیدا گی مسافر پردیسی
جنی آدم ادی درویشی اشتا تھا اسی آئے اللہ ہے بندہ تو یک نیکی مردمی ہے منتر جس کنا اسی بگوش اسی مئی ملک تو کا پردیسیاں مہمشی ہنی مشاہر تو کا آتکو مئی ملک راہ راہ بندہ نزانا من یک جا گئی روگی ما جا گا ندیستا آ جا گیا ما ہر کسا جست کت نکنا تو یک نیکی مردمی ہے ترا جست کنا منا سوج بے دے اسی بگوش منتر سوج دے آنی چی جا گیا تو لوٹے اسی منا را ہمام من جابا بے بر ہما میں منجا با منا بے بر مہما ہما میں منجا با ربگ لوٹا گوشی شرری کے تو منا جس منا رہا ہما میں منجا با بے بر ہما میں منجا گرو منتر ہما میں منجا با رسینا دلی تو کہیں یہ خرابی صوفی ہے درویش ہے کہ جنی آدم تنہائے مردی آدم گوننے سے خوبصورت و حسینے کسی جاہ نیاری منی سر بروسا کتگی میں شیارا اگر کھڈا بھی بنا بیچارا کھڈا بھی گو من ہم رائیں اگر میں شیار جاگی بھی بنا سمجھی کہ من شرن راہی بر گئیں لہذا تسی موقع تر نرسی تو شیارا ہمام میں منجاب مبروتی لوگا سیدھا بھی بھرے نیت خراب بھی خیانت پیدا بھی دلتوں کا اے جنی آدم آرہا ہی صوفی و درویش کا شان کا بارتیں وطی لوگے تہا وطی لوگا با جنی آدم کے لوگا داخل بھی گندی ہی لوگ کیا سے ہمام میں منجاب نئے اے لوگ معلوم بھی جشی وطی لوگے گشتے کے تو منا وطی لوگا آرتا گشی ہو من تہا وطی لوگا آرتا جنی آدم آدینی مویق جنی آدمی آئی مردی آدمی منا نہ سیادی ہا نہ وارسی ہا نہ راجی ہا اے ملک تہا نیمچی بکنا چنانچہ آئی آمی سمجھے کہ نیمہ پسیاست سرا با اقل سرا وطی گویا کہ عصمت حفاظت بکنا وطی غیرت حفاظت بکنا چنانچہ بجائے زہر گر گا درویش کو مکندگا لگ گئے اسی مسعود کا ہمام میں منجا بارا تئی ڈولے مردمی مناوتی لوگا بیاری جاگا بدن تھے مو ہزار جانے سرا گویا کہ راضیاں ای درویش زیادہ خوش بھی کہ اوئی تو راضی اسی ٹیکیاں چھے بنند چھے اسی مو انچو نندگا من نندا لیکن ترا خبری میں مسافریاں چنچو روچی من راہا بھی تگو منا شدہ کشتا منی واسطہ چیزی میوا نان بندوبست نے کہا اسے وہ بالکل مہمی رہا کا ایڈن نگر کے بازار رو نان گری کباب گری میوا گری قسم قسم گویا مٹھائی گری دوسری چیزاں نہ کوکری تو کا کل لڈی اور ادائی جنی آدم گندی تھی کہ درویش شتا لوگ خالی ہیں اے لوگا چھے در قید وطی سرارا زیری وطی جان آرا بچائیں آو دا چھے واپس کے وقتی کے لوگا رو اور جس چاری کے جنی آدم ادا موجود نے آکوٹی اچاری تھی آکمرہ اچاری تھی غسل خانہ اچاری تھی کاکوس اچاری تھی ورانڈے اچاری تھی دگندی ہج جا گیا موجود نے دماغی چپی بھی گوشی کجاش ہوئی درد ڈرنا گنو کانی پیما ہر چھے دب کبھی تھی گوشی فلائد تو ندیتا گوشی کہے گوشی ہما گوشی ہما کہے گوشی ہما ہما کے گوشتے ہما میں منجاب کو جائیں یا رب قائلت یوم النزات عباد یا رب قائلت یوم النزات عباد این الطریق الی حمام من جابی حمام من جابی مجھے کجی ہما جنی آدم من نام ای نزانا کی مندنی کا نام بھی آئیے جست نکتا منا رکھو تب ہمیں گشتی گیتے کہ منا ہما میں من جاب راہ سوج بدے خدا را ہما جنی آدم اگر شما دیتا منا آئیے نشانہ بدیتا مردمہ گو دیوان اگے پاگل گنو کی ای بیچارگ کشپی ہزار ہزار دانک تسبیح کشتا بیتا تسبیح چری شیا چی ختم بیتا اسی ذکر و اذکار ختم بیتا اسی تہجد و نماز ختم بیتا شب روچ و دیوان گانی پیما ہمام میں منجاب والے جنی آدم شہازہ سرگردانی آخر کار بیمار بھی نادرہ بھی بستر سرا کپتا مردم پیدا گا بیمار چارگا چارن تھی کہ کب تا بیماری لیکن خیال ہم ادا چکر لگے ہما میں منجاب جنینہ جست کن گئیں آخر کار ہمار اوچ رسے کہ اشیے سکرات شروع بھی مردم ات کا کنار ہے اوشتا تھا تھی کہ درویش ات کا درویشہ اشی حالتا ردیا ہے نی چمانی ہر سر چکا لگ گیتا کہ چونی شر مردمیا چونی عابدیا چونی صوفیا چتو خدا بندگی کنگایا چتو خدا را یاد کنگایا آخری وقت انتی بیچاری شیارا کے کلمہ بھی نوان گئیں گشتش کے بندے خدا تھی آخری وقت بگش لا الہ الا اللہ محمد رسول اللہ تم نے جس کو اشانہ چارے تھے
طاعت کا حقوق رستا بس چند سکندانی دیریے عشا بیچارہ کا زور پھردا کہ تو لا الہ بھگوشتا کہ تئی کلمہ سر خاتمہ بھی لیکن عشا بجائے لا الہ چیگو یا رب قائل دل یوم النزا تائبات یا رب قائل دل یوم النزا تائبات عین الطریق الی حمام من جادی حمام من جادی بجائے کلمہ وانگا حمام من جاب جنین گویا کلمہ وانگا لگے اور ہمشی گمائشی روح درک دنیا بھی خوش ہو تو قیامت بھی برباد بھی نہ خدا ہی ملا نہ وصال سنم نہ خدا ہی ملا نہ وصال سنم نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے ہمیشہ ہمیں ڈولے مردمانی واسطہ اللہ فرمائنی خسرت دنیا والآخرہ دنیا ہے تو کبھی نقصان ہے تہابیتاں آخرت ہے تو کبھی نقصان ہے تہابیتاں تو غرض ہر چیز یہ گھوما کے طرح محبت بھی تین ہر چیز یہ گھوما کے طرح آرہ الفت بھی تین ہما چیز موت وقت طرح یاد کہتی شرابی آرہ موت وقت شراب لوٹی گانا والے آرہ موت وقت گانا لوٹی اور نفس پرستی مردمانہ موت وقت حسینی صورت لوٹی لیکن اللہ بندہانہ موت وقت قرآن لوٹی موت وقت کلمہ لوٹی موت وقت درود لوٹی اور رضائیں کیا یہ لوگ دیما یہ چمانی دیما ہی ودی کلمہ گویا آیات لکھک بیما آئی آرہ شوق دیتے کہ یکی منی دیما ہی ودی سورہ یاسین بانی تے قرآن آواز منی گوشا بک پیتے نیک مردم دنیا ہے تو کہ وہ قرآن محبتش بیتا وہ دین محبتش بیتا وہ کلمہ محبتش بیتا موت وقت بھی آیا نہ ہمی چیز کو ایسے اندیما کہتے ہیں اور کلمہ و ایمان گوما دنیا آیا تھی رخصت میں انتے ہیں دیکھ ایک واقع گوش بیدار عبرت بگرے معنی درو شریف آرہا اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد مبارک وسلم یک راہب ہستا درویشی لیکن مسلمانی نیا ای قصہ اور ای واقعہ کہ اسی اس یہ تعلق ہوں بس زمانے حضرت عیسیٰ علیہ السلام آچے رنگ دے اور عیسائی مذہبیتی راہب یا پادریت اشیا عمر اللہ مزنی داتگت عبد اللہ میتین و عشرین سنتن یکسد و بیس سال اشیا خدا یارا عبادت کو خدا بندگی کو خدا یارا یاد کو تھی لم یعص اللہ فیہا یک روچی بھی اشیا خدا نافرمانی نہ کت یکسد و بیس سال خدا فرما بردار بھی عبادت گزار بھی وَكَانَ لَهُ سِتُونَ أَلْفًا مِنْ تَلَامِيذِهِ ای راہ وہ درویش آ رہا سیصد شاگرد تا اشیے گورا ذکر و فکرش کو اشیے گورا مرید بھی تا اشیے گویا سوچ داتی کہ راہ سرا شوتا نتیجہ ای رسد کہ یمشون فی الہوا کہ آہم آسمانا گواتے سرا بالا لگ گتا عزوتی گویا کہ ہمیں مرشد زورا چھے آخر کار فرشتے عجب کو گشتے کہ اے پروردگار عجب ای درویش سرا کہ بچاری درویش مرید کی استا آسمانا بال کننتی اللہ تعالی فرمان کو انی عالم ما لا تعلمون انی عالم ما لا تعلمون اے منی فرشتے ہیں آہبرا کے من زانا شما نزانے شما یک سد و بیستے سالے عبادت آئیں شیئے گا مچارے آہبری کے دیما بے گیا یا کہ من زانا شما نزانے اور نیچی بھی نگوشدار کہ اللہ تبارک و تعالی فرمان چپیما کہتے ہیں ابلیسا شیطانا لوح محفوظ تو کا دی کے نبشتیں یا خدا مزنی عبادت گزاری بندے یک سدی سال تک عبادت کنتی رندہ پدا یک باری کی ٹگلیتی اور جہنم تو کا روک پیتی گمراہ بیتی
ابلیس وتی دلا گو کہ تقدیر ول کتا اچھی ای اکثر 20 سال عابد عبادت پورا بیتا اچھی بیا موتی سلاما زیرا روائی عابدارا گمراہ کنا چنانچہ ات نی ادا کی اچھی کتی وطارا یک مزنی صوفی بنائیں شیطانا شیطانا وطارا مزنی زاہدی بنائیں تی گودڑی مودڑی لاتی گورے کو اور پترت ما ہمشیے گویا کہ عبادت گاہ خانقاہ ہے تو کا پترت اشیا دی ہو دگی ایک بزرگی پیدا گی تو اشیا جست کو من انتا وما ترید تو کہے ایڈا چی آپ کی گچی لوٹے سیانا عابدن جے تو الیکا لأکون عونن علا عبادت من بھی خدا عبادت کنو کیا اور منیش کو تا کہ تو بھی خدا عبادت گزاری بن رہی ہے منا گو تو محبت بھی تملو دیتا کہ اکا گو تو ہور بنندا من تو ہور خدا یار یاد بکنے خدا عبادت بکنے جستی کو من ارادہ عبادت اللہ فاللہ یکفی صاحبہا مشیدہ پر چکا ہے وقتی تو ارادہ کو تا اللہ عبادت ہے تو تنہا برو عبادت بکا من تنہا عبادت کنا اللہ منا جدا مدد دنتی توفیق دنتی ترا جدا مدد دنتی توفیق دنتی تو ابلیس اچھی گو ابلیس اچھی گو انہو یعبد اللہ سلاست ایام گوشی مل سیرو چا خدا عبادت کنا اور سیرو چھے عبادت بنی یہ رنگیں کہ لم ینم ولم یاکل ولم یشرب نئی سی روچانی تو کم وپسا یک ساتھی نئی سی روچانی تو کم یک گویا دپاری مورا اور نئی سی روچانی تو کم یک گرتی آپ ورا نہ آپ نوشا نہ نان ورا نہ واب کنا سی روچ بنی عبادت ہنچو وزن تھی مہمی رنگ خدایا یاد کنا آ آبدا گشت کہ ماں وہی ڈول لے ماں وفسا ہم ماں ورا ہم ماں نوشا ہم اور تو نورے اور ننوشے اور منا یکسد 20 سالے لیکن ماں یکسد 20 سالے کہ ماں خدا عبادت کرا لیکن دنی کا منی تو کا یہ قوت نیت کا کہ ماں بغیر ورگ بے باں بغیر گویا کہ واب بے باں ماں واب بھی گری مصیبت تو کا پیری نہیں نان بھی ماں ورا آپ بھی ماں ورا مجھے دراصلہ حبر اشی کہ آ نکتے کہ منی گورے تئی گورے نہیں نہیں سریف رہ گئی لگی آ نکتے کہ منی گورے تئی گورے نہیں اسی چتو اسی آنا آز نب تو زمب میں یبری چی کو یا گناہ کو خدائے خدائے من یا گناہ کو گوڑا ہر ودی کہ ماں نے گناہ را یاد کو خدا ترسا چی نہ من نان منی دل اتکا نہ آپ منی دل اتکا نہ وابا منا را گتا خدا خوفا چی گناہ یاد کتا گریت گو شپرو نہ ورگی بیتگو نہ چرگی بیتگو نہ وابی بیتگو ارے تو گناہ نہ کتا پمش کا تر واب بھی کہتے ہیں تر نانو آپ بھی تو ورے منی ابرا بزیر یک گناہ کی بکاں ہمیں یقین گناہ کے تو کنے گڑا تو بچار کے تو منی پیما بھی واب بے بھی آرام بے نان بھی نورے آپ بھی نورے گڑا تو منی رنگ تو کا رنگ گرے دھوکہ داتی زاہدارا ریب دا شیطان زاہدارا مجھے برے جب گناہی تو بکا گناہ رنگ نہیں ترہ عبادت مزہ معلوم بھی سوری آپا ورے گڑا وشی آپ ترہ قدر معلوم بھی تلخی درمانا ورے گڑا شرکی نہیں حلوائے قدر ترہ معلوم بھی تو دنیں گا گناہ نہ کتا تو عبادت لذت چیز آنے اسی گڑا چھے ماں اسی گناہ بکن کسانی گناہی منہ سوچ دے ماں اجبر گناہ نہ کتا منہ ترسی وردی نہیں سوچ دے کی بکنہ شگو زنا بکن اردو کی گناہ ہے لا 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 ہرگز نہ ہرگز نہ زنا بکن وہ طوفان میں گڑا لا فالو لا فالو گوشی شرری ہے تھے دی کسری انتر سوچ دیا شگو گوش چی گوشی فقط المؤمنن یک مومنی بکش گوشی ہو خون ناحقی ہوتی گردنا بھی زیرا نا بابا ہی ہو منی خیالہ چرائیہ کی بکتے رہے میں اشیا بھی نہ کرنا دیکھیں کسانوں کے لیے سوچ دے
اسی گڑا نہیں تو نابودی ہے. ہر چند مضبوطی گناہی بھی واب ہم چونکہ اس کر رہا گڑا مردمی گڑا واب نے خیر نہیں تو کتنا کہنے برو نہیں گلاسی شراب گوار اسی وقت کنے ہاں اسی ہمیں جوڑے ہمیں ناکام اچھی کی ہاں باقی زنا مردمی کشن توبہ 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 ہی پٹی آپ ایشان ورہ ہمیں گناہ کنا اسی شر جا. بہرحال عزیزان محترم نیشیا جو سکو کہ شراب مہورا ملے شراب نہیں منا کجا رسی اسی فلا میتگا برو اور ہما میتگے تو کا تر شراب رسی. چنانچہ عزیزان محترم فذهبا فرآ امراتن جمیلتن یہ در کے ہما میتگا رو دگندی اب دکانے یہ خوبصورتی جنے آدمی دکانا نشتا شراب بہا کنگے خوبصورتی جنے آدمی دکانا نشتا شراب بہا کنگے فشترا منہ الخمرا اتکا آئیے گورا کم شرابی یک شیشے کی خرید کو آئیے گو منی گورا برے گے واسطہ شراب نیستے اگر ورے ہمیں دا من کرا دیا. چنانچہ گراسی پر کو آئی ارداتی فشربا شرابا روارتی عقل شو جنی آدم گفتا یہ دست پنجگارا کوٹیے تہابو ہوشیشی شتگا جذباتا چی مجبورت یہ جنی آدم گوما بدفیلی کتی بدکاری کتی. چنانچہ یہ ہمیں بدکاری ہے تو کا مصروفت اور فارغ بھی وی وقت کے فارغ بھی در آئے گا لگے دعا جنی آدم مردی آدمات داخل بھی جنی نگوئی منی مردی پیدا گی منہ کشی تی لہذا تو اشیاء رب کو شگر نہیں منی مرد کی خبرہ گری تو فوراً آئی ازام کارچہ رزو تو یہ مردمہ ربی کش تی ہما خون خون کی اشیاء گشتا بھی تا مخون کدی نکنا اسی زنا اسی زنا ہے نزی کا منروا اسی شراب اسی اشیارا ورا ہمیں یکی پیالہ شرابا ورگا چرند زنا ہے تو کبھی گرفتار بھی اور خون ناحق بھی وطی کر دینا بڑے کو سرائیا چرند ابلیس ظاہر بھی گویا یک انسانی صورتیا اور اشیارا کشان کو برتی بادشاہ دربارہ پیش کو کہ یہ مردہ شراب وارتا اور تیز قانون تو کا یہ جرم اور اشیاء زنا ہم کو تھا اور اشیاء مزرے قصور کو تھا تو آئیہ نظام کی یہ کہیں اب سے شیطانہ وطا مردمی بنائیں تھی گر رکانے کو گرتی اشیاء رہا بادشاہ حکم دا کہ شراب ورگ اشیاء رہا چابک بجنے چابک اشیاء لگ گئے مجھے زنائے کو تھا زنائے سزا ہمیشہ کی اشیاء رہا دیگے سبھی چابک بجنے پدہ چابکی لگ گئے نہیں آئی ارہ گشتے کہ مردوں میں گشتے گی اسی ہو اسی حکم ہمیشہ کی شیارہ فلان روچا فارسی تختہ سرہ لٹکائی فارسی بھی دیتا. چنانچہ جیلے تو کا بند کنگ بھی تاکہ ہما روچ بیتے فارسی ہے شیطان نہیں پدا ہما پادری ہے ہما درویش سورتا کیا اولی روچا اسی ورا شتگا ہما سورتا اسی ورا کہتے جی کیف حالو کا حالان دے چونے وہ آپ ترکے انے نان ورے کے نورے آپ ورے کے نورے قال من اتا قرین سوئے فجزاؤہو حازا جنت پنچا وچی سراغوشی کسی کے بدینانی گوما نشتنی آد بکنتی آئی انجام ہمیں بھی تو معلوم بھی بدی انسانی تے منار بدی سوج تو دا تی بدی سوج آچے منی عاقبت ای بھی تو رسے ابلیسا گو کل تسی بلائی کمیتین وائشرین سنتا حتی سلبتو کا اسی بچار یک سد و بیس سال تک تو عبادت تو کا ایتے اور منی یک ادنے اشارے یہ گو ممن ترہ آرس ما پارسی تختے سرہ اشتارین باندھا تی کشگی باندھا تو میرے منہ بزا طاقت استے کہ میں یک سد و بیس سال عبادتی برباد کو تھا اور ترارہ ما آرتا مرچی پارسی تختے سرہ اشتارین تھا نی اگر تو منی ہاں برارہ قبول بکنے تو من ترہ چرے پارسی تختے اچھی بھی بچہ انت کنا منی ہاں برارہ اگر تو بگرے میدانہ انچو زور استے کہ میدانہ چھی بھی ترہ بچہ انام
उसी हाओ अगर गिंदे तो तुझे कारी बिकने सक्षर नहीं परचा के नीमा सज्जी पसानी आइया उबे सैया गुदानी शूदक वती मनी बीबी आइया मनी तोबा उजारी इस्तफारी बिकना के तो मना वह हंचू ख्वार कुदा के नीमन दर ने आई उसी बस अरजाने ही करे चीची आमिशे के मंत्र हमावादी सूझ दे कि तो यह कार्य बिकने कार चाहिए मुशी उस जो दुली सजदतन वाहिदतन अरे यकसद बीस साल तो खुदा हारा सजदा कुता यकसद बीस साल सजदे तेरा बच्चा एक नकना मरती तेरी पारती है तख्ते आती मनारा यक सजदे बेका मनी पादानी सरवती पेशानी आई बेका मनारा पूजा बेका मंत्र दमानत पारती आची बच्चाई ना काला अस्जदो बिल ईमा गुशी मैं वो सजदा करने का तैयार ना लेकिन मनारा जमजीला नी घूमा बस गए मनी पेशानी थी पादा ईर भी तनका मन चूम बिकना लेकिन सजदे वास्ता मन तैयार है मुशी मनाती इशारे सजदा कबूले सरारा जहल बेका मनी दे मा बिना तो मनारा सजदा को चुनाचे सरारा जहल का शैतान दे मा सजदा कनगा लगी थे और उदाची आर्डर रसी के मर्द में सरारा जल्लाद जुदा बेका जल्लाद कहती इसी सरारा सिंधी जुदा गंते बादशाह है तरफाची ए मर्दुम कैसी अक्सर भी सो साल है इबादत भी बर्बाद भी शो और इसी आखिबत और अंजाम कैसी कुफर सरा भी शैतान सजदे सरा भी मालूम इसे क्या ए खराबी किया पैदा भी तो शराब आची अगर आइए शराब मवारती नहीं थी तो जिनाई न कुतगा और जिनाई मुक्ति नहीं थी तो मर्दुमी न कुश्तगी थी नतीजा ही भी की शवत हमेशा वास्ता बर्बाद को पमेश का हुजूर फरमाए नहीं थे अल खम्रो उम्मुल खबाई से शराब कैसे तमाम गुनाहानी जड़ो बुनियाद हुजूर अलैहिस्सलातु वस्सलाम फरमान करती हैं अजीजा कि हर दस्तरखान ये तरह के शराब हीरे हर दस्तरखान ये तरह दावत है के शराब हीरे खबरदार आ दस्तरखान है तरह ननिंदे पादा करो उदाची अगर चे तो शराब न भरे शराब दिगी बना तो चाय भरे शरबत भरे लेकिन चूंकि यकीन टेबल सरा शराब इसी शकबीर यकीन दस्तरखान सरा शराबी भी निश्तगा सरारा उदा चे बिल्कुल पादा अगर वग लूटी और आइए नजदीक आ बिल्कुल ननिंदग लूटी हाँ अलबत्ता इलाज हस्ते हर मर्द में ये गुनाहे तू का गिरफ्तारी खयानत तू का गिरफ्तारी शराब तू का गिरफ्तारी आया नहीं अगर आया नहीं दिल के अस्ती अल्लाह ने मगा मायलन कि निमावती गलती कारा की तोबा कने तो यकीन अल्लाह रब्बुल इज्जत भी गोया आया नहीं वास्ता मेहरबानी बशरते के सिद्ध दिले गुमा तोबा बिकनन खुदावंदे जुलजलाल रज्जाते खुदावंदे जुलजलाल रूजी रसाने दुश्मनाना भी रूजी दंते दोस्ताना भी रूजी दंते ऐ अल्लाह तो अंची सखी है परवरदिगार के तई दस्तरखान है सरा बुत परस भी नान वरगाया आतिश परस भी नान वरगाया ईसाई भी नान वरगाया यहूदी भी नान वरगाया तरा रजा देख भी नान वरगाया ऐ अल्लाह तो अंची करीम सखी है कि ती दस्तरखान दुरुस्तानी वास्ता पची अरे दोस्ताना तो वती गच पैमा है अल्लाह बियाल कने मुसलमाना ना तो चुतु भी रिज्क कने है अल्लाह वती के तो दुश्मना ना भी वती का रूजी रसी नगाए तो दुश्मना ना भी है अल्लाह भी रूजी न कने भी रिज्क न कने तंग कम रिज्क कने लेकिन भी रूजी और भी रिज्क न कने है परवरदिगार वाकिये के अकबरे हजरत जुन्नून मिस्री रहमतुल्लाह तआला अलैह बिल्कुल फिक्र तू का एक दरिया ये किनारे अनिष्टगत दगिंदी ची के बला ही जबरदस्ती जिम्मे जंगला ची द्रिक्की द्रिक्की अकमी दरिया किनारे हजरत जुन्नू ने मिस्री हैरानी की बला ही जबरदस्ती जिम चकुजा चिया और दरिया किनारे उष्टा पर ची गिंदी थी कि दरिया तहा ची एक मजनी बला ही फुगुल दरत फुगुल दरत सरकत में फुगुल सरा निश फुगुल के अस्थिर दरिया तार कनानी रोगे आ दस्तबार जिम्मा रसी नगे सुभान अल्लाह फुगुला
آ دستا بوئی زمارا رسین تو گوشی کے منی دلتوں کا شوق پیدا بھی زنو نے مصری گوشی کہ منگو کہ من بھی گرو ہم بچارا بارے ای زم کے ہستے پرچی آ دستا روگے زنا کجا کارے ہستے تھے کہ اللہ ہی شیوا سا پگل دین دا ہی سوار بھی شی پوجی گتی شی برت رسین تھی گوشی من بھی جلدی جلدی ہما کنارے شو وطارا رسین من چارا کہ ہمیں زم کے ہستے ہمیں پگل ہے بڑا چی ایر کپ تیر کپت سیدھا یک درچ کیے چیرا روگا لگ گئے اور اودا بزا یک مسافر درچ کے چیرا آرام کن گئے وقتا اور یک بلاہی اشدہائیں ماریا یہ سینے سرے سرے لکھ کتا ڈنگ جنگ لوٹی آئی آرا لوٹی کی شہر ڈنگ بجنتے ہما ساتا ای زم کہتے مارا را لچیتے اور مارا راوتی ڈنگا جنان کنتے جن میں زہر زیادہ تیز بھی تھی مارے گردن لو جان بھی بنا کبھی مار میری تھی مسافر بچی مسافر سرپد نے وابے پدا جلدی جلدی ہمیں زم کے ہستے پدا روتے پدا ہم دریائے کنارے ہم ادا پگل موجود ہیں پگل سر سوار بھی پگل آئی ارا پدا آ دستا با اور زم پدا ایر کبھی وتی گویا کے منزلہ روانہ بھی اسی وتی دلے تو کا ہمیں سمجھے کہ مرد کے درج درج کے چہرہ آرام کرنے گئے زانا خدا ہے یک مزنی ولی ہے زانا خدا ہے یک مزنی دوست ہے کہ اسی واسطہ اللہ تعالیٰ ہے بیچاری شی بچائیں گے واسطہ ذمہ را چکلا چی آر اور چپیما پگلا را حکم ادا کی ذمہ را جلدی برسین اور ادا ذمہ آت کے مارا را کشت اور چپیما گویا اسی جان حفاظتی کو معلوم بھی کہ یہ مرد یک مزنی اللہ والے مزنی یک بزرگی شخص سے اچھے ماں بنن دا اسی کر را تاکہ منا را بھی مزنی فیضی برسی زنون مصری بشی فرمائی نیتے وقتے کے من نزدیک شتوں من ارادہ کو کسی پادانا بے پرنچا میں شی پادانا بے پرنچا کہ منی دست دنی گا نرست گا کشی چم پچ بیتا اور چم میں پدا بند کتا منا ہنچو معلوم بھی کشی چم سور سورتا چم مانی سوری اور اسی نزدیک روا گا چی بدبویا کہ میں اس کو تو منا ہنچو معلوم بھی کہ گوشے زانا اسی شراب ہوا تھا شراب ہی معلوم بھی منا تو منا را تعجب بھی حیرانی بھی کہ مرد شرابی ہے منا معلوم بھی منگوشتا بزرگی اور ای شرابی ہی گوما خدا ہے ای مہربانی انچو نوازش انچو کرم انا گا غیبا چی آوازت اے زنون مصری پرچے حیرانے آخر ای بھی تو منی بندیں اگر شرابی ہے تو چی بھی آخر منی بندیں اگر چے گندیں بندیں اگر ماں منے اللہ صرف نیک ہی بندے آنی وتی حفاظت بکنا گڑے گنہگار کجا گرو ہاں بیچارگ گڑے شانی نگہبان کہہ دی دی آخر ای بھی منی بندے ہیں اگر گندے ہیں لیکن منی گا دا کی چند روزہ زندگانی دنیا ہے ہستے میں شانی حفاظت بھی کنا میں شا نان بھی دیا میں شا لباس بھی دیا میں شا دولت بھی دیا تمام چیز میں شان دیا پرچے کے منزانا ازمن بغیر شانہ کسی نیستے یاد بکا گویا کہ اللہ تعالیٰ فرمان کنتے بازے عشقن گے گوما یک جذب تاریبی زمون مصری سرا ترگا لگ گیا یہ کہ کر ہمیں شرابی گا اور اسی افسوس ہی غافل انسان سرا یہ اللہ رحمت جوش تو کا رچ گایا اور یہ بدبخت آ رہا زیر گے طاقت نے اس نے خواب غفلت تو کا واب وقت کے بیگاہ بھی سردیں سردیں گوات کشگا لگ گئے اشارہ سردیں گوات کے لگ گئے شرابی آ رہا نی دوی چم میں پچکو تم پادک نشت زنو نے مصری آ رہا دیتی حیران بھی پرچہ کے وطا رضان تھے کہ میں شرابیاں اور ای بزرگ ای مسیح تاچیت کا ای اللہ ذکر کنوں کے شرمندہ بھی کہ من کیا سنگ رکھ بھی تو من شرابیاں میں ای بزرگ دے میں چمہ چارت نہ کنائی شیئے نہیں مجھتے اے مقتدہ اے زمانہ توبتی مسیح مرچی اللہ داتا ادا منی گورا جنگل اچھی یاد کے گئے مجھے یبری توبتی حالا بیان بکان تو کہے مجھے منی حال و تیسرا واجہ ظاہر ہے تو گشتی خیر نیم نام پیسرا گشی ماں آئی را مار پیدا کی مارا بچار مرتا ایشا کے مار دی سٹ گشی نہیں سٹے کے ضرورت ہے نہیں مرتا نہیں مرتا گشی ای بلائی مار گشی ایم دیتی سینے سرا نشتہ بیتا تی دنگ جنگا گشی منی سینے سرا گشی ہو
بلے ایک زمی ایڈولا ایڈولا اتکا مارا را کشتگی زم پدا شتا ای رنگ خدایا تیسرا مہربانی کتا ہم ساتا سجدے تو گا کپی گوشی اے پروردگار ذوالجلال منا رہا ہے اللہ کے دو بعد شراب یا قطرہ یہ دست پھر کے نگ سور گوشتے ہیں پروردگار من بری شراب نورا اے رب جلیل من توبہ کو دا پروردگار تو مزن مہربانی ہے منی خطایا نہ معاف دکھا خدا مند ذوالجلال عائش یہ دعا قبول کو توبہ قبول کو یقیناً علاج گناہ ہمیشہ کے انسان وتی غلطیاں نہیں اللہ بارگاہ معافی بلوٹی خدا فوراً قبول کرتے عزیزان محترم گشگی تو منا رہا باز استا لیکن وقت چونکہ زیادہ گستا لہذا مروچی کے مجلس آ رہا برخاست کرنے کو ہمیں دعائے گوما کہ اللہ تعالیٰ اے مرحوم میتا کہ مرچی آئیے انتقال بیتا دعا بکنے کہ اللہ تعالیٰ آئیہ روتی جوار رحمت تو کا جاگا بدنتے ہیں اور آئیے پسماندگانہ اللہ تعالیٰ صبر جمیل توفیق ببخشتے ہیں اور اللہ تعالیٰ مارا اللہ تعالیٰ ہر وقت مارا شمارا موت فکر نصیب بکا موت ہمیشہ پیش نظر بھی دی میں ہر وقت ماں موت پیش نظر بھی دی میں تاکہ ماں موت یاد بکنے